Identification de deux dipôles. طبعا هذا l'exercice هو application à un courant alternatif sinusoïdal. On dispose de deux dipôles D1 et D2 et d'un générateur G délivrant une tension alternative sinusoïdale de pulsation oméga égale 100 pi radians par seconde et d'un conducteur ohmique de résistance R égale 100 ohms. L'un des deux dipôles, واحد من اثنين ديبول اللي هن D1 ou D2, est une bobine d'inductance L et de résistance négligeable, et l'autre est un condensateur de capacité C. فإذا عندنا deux dipôles، واحدة من هالدو dipôles ممكن تكون بوبين purement inductif يعني ما عندها résistance، والثاني ديبول دي 2 ممكن يكون كوندنساتور، اكيد ممكن العكس كمان، يعني ممكن الدي 1 تكون بوبين بيرمون اندكتيف والدي 2 كوندنساتور، ممكن الدي 2 تكون بوبين بيرمون اندكتيف والدي 1 كوندنساتور، مش عارفين. نحن بدنا نعرف هويه هالدو ديبول. On va les identifier، يعني connaître la nature de chaque dipôle. Prendre pi égale 1 sur 0,32 dans le calcul. Caractéristique du dipôle D1. يعني on va chercher la caractéristique du dipôle D1. كيف يعني caractéristique du dipôle D1؟ يعني إذا كان الديبول D1 هو كوندنساتور، الكاركترستيك تبعيته بتكون كاباسيتي، بدنا نطلعها. إذا كان الديبول D1 هو بوبين، الكاركترستيك تبعيته هي بس الاندكتانس، ما عنده ريزيستانس، لأنه كمان بدنا نطلعها. On réalise le circuit série de la figure 1. Voici le circuit série de la figure 1 comportant le dipôle D1. يعني أخذنا الديبول D1, on l'a placé en série avec un conducteur ohmique de résistance R اللي هي 100 ohms. واثنيناتهم en borne d'un générateur délivrant une tension alternative sinusoïdale. Un oscilloscope visualise sur la voie Y1 les variations de la tension UAM aux bornes de D1 et sur la voie Y2 la tension UMB aux bornes du conducteur ohmique. Le bouton inverse de la voie Y2 est enfoncé. Les oscillogrammes sont représentés sur la figure 2. فإذا sur l'écran de l'oscilloscope, on visualise deux tensions. يعني على شاشة الأوسيوسكوب بدنا نشوف deux tensions. La tension sur la voie Y1, على voie Y1, on va visualiser la tension UAM ليه؟ لأنه Y1 masse. اللي احنا قلنا انه الاوسيوسكوب فيزواليز لا تنسيون انتري ماس، الانتري هي Y1 والماس هي الام. فاذا اول فوا بدنا نشوف عليها او اول كانال لا تنسيون UAM اللي هي U للدي 1 تنسيون او بورن دو ديبول دي 1 اللي هو مش معروف، وسور لا فوا 2 on a visualisé la tension، on va visualiser la tension UMB. هلا هن شو عملوا؟ وصلوا الانتري Y2 sur B والماس على الام، لانه اصلا الاوسيوسكوب possède une seule masse. فمشان نقدر نشوف اليو ام بي بدل اليو بي ام on a fait fonctionner ici le bouton inverse. فصرنا بدل ما نشوف اليو بي ام عم نشوف يو ام بي حسب sens positif du courant. En utilisant les oscillogrammes de la figure 2, montrer que D1 est un condensateur. On va utiliser les oscillogrammes ici pour démontrer que D est un condensateur D1. طبعا الاوسيوغرام شو مؤلف من دو جراف اللي هو اليو ام بي او دو اوسيوغرام، يلي هو اليو ام بي يلي هي يو ار، هيدي هي يو ار يلي هي الايماج دو اي، يعني انت لما بتشوف اليو ار كانك عم تشوف الاي، واليو ام ليه اليو ار هي الاي؟ لانه هي ار فوا اي، والار هي كونستانت، فاذا اليو ار بتعطيك فكره عن الالور دو اي. فاذا بما انه اليو ار هي سينوزويدال الترناتيف سينوزويدال، فالاي مثلها طبعا عندها فالور، عندها امبليتود، عندها بيريود، وعندها فورم سينوزويدال. اليو ام هي اليو للدي 1 اللي هي اليو للديبول دي 1. هلا دابري لو جرافيك مبين عندي انه انا اذا باخذ هالدو كورب هن وطالعين بالطلعه، او حتى اذا اخذتهم بالنزله lorsque les deux courbes décroissent, UR ou l'UMB atteint le maximum à un instant plus petit que UAM, يعني avant UAM. حتى بالنزلة UR atteint le maximum avant UAM. معناتها UR هي en avance de phase par rapport à UAM. يعني on peut dire que I est en avance de phase. معناتها لما بيكون الكوران هو en avance de phase بالنسبة للU de D1 معناتها D1 هو كوندنساتور، لأنه الكوندنساتور نعرف نحن أنه هو بيقدم الكوران، يفي avancer le courant électrique. بينما البوبين بتأخر الكوران، فمشان هيك D1 est un condensateur. حتى فيني اخذهم هن ونازلين هون، إذا مش ضروري هن ونازلين من الماكسيموم، هن ونازلين مبين عندي هون إنه الانترسبت لاكس دي تان
بهالنقط هول، ومبين انه الاو ار انترسبت l'axe des abscisses اللي هو الاكس دي temps avant او ام. فمن شان هيك شو بنقول نحن؟ بنقول d'après la figure 2 U MB اللي هي UR est en avance de phase par rapport à UAM ou UD1. Donc, I est en avance de phase par rapport à UD1 implique que D1 est un condensateur acquis de capacité C, acquis UR atteint le maximum avant UD1. مشان هيك مشان هيدا السبب الديبول دي 1 هو كوندنساتور. السنة بالبارتي A بس 2A. شو بيقول بالبارتي 2A؟ déterminer la valeur maximale de UMB. l'amplitude يعني l'amplitude de UMB de la tension UR يعني. bien. هيدي ال UR كيف بدنا نطلع الفالور ماكسيمال دو UR؟ ال UR هي الفالور ماكسيمال بناخذ من الماكسيموم من هون او من اللي قبلها هون اضبط. الفار Y هيدي الإيجراك اللي هي بنسميها Y2 إذا بدكم فوا SV2. الY2 هي 2,8 أو هون Y اللي هي 2,8 multiplié par SV2 اللي هي elle est la même, la sensibilité verticale est la même pour les deux voies اللي هي 5 volts par division. فإذا الU maximal de MB يلي هي U maximal de R لأنه entre M et B il y a un conducteur ohmique هي Y2 fois SV2. Y2 هي 2,8 division multiplié par 5 volts par division. 2,8 fois 5 14 volts. طبعا الاي ام الامبليتود دو اي لانه هو طالب بالكيستيون اللي بعد ما نطلع الاو ماكسيمال فالور او ماكسيمال دو ار دو لا تنسيون او ام بي déduire la valeur maximale IM de l'intensité I qui traverse le circuit. L'IM égale U maximal de R sur grand R. يعني 14 volts divisé par 100 ohms بيطلع عنا 0,14 ampère. Partie B, la valeur maximale U maximale de D1 égale de la valeur maximale U maximale de D1 de la tension UAM. طبعا ال UAM هيدي هي ال UAM بدنا نطلع الفالور ماكسيمال de UAM. La valeur maximale de UAM هي ال UAM يلي هي ال U de D1 كمان هي 2,8 Y يعني هي Y1 multiplié par SV1 le U maximal de AM هي Y1 fois SV1 يعني 2,8 fois 5 .
بيطلع 14 فولت. يعني معناتها الأو ماكسيمال دو دي 1 هيدي هي الأو ماكسيمال دو دي 1 est égal à E maximal de R. 14 volts. Est égal à 14 volts. Partie 3, sachant que l'expression de I est I égale IM cosinus de oméga T, montrez que UAM peut s'écrire sous la forme UAM égale IM sur C oméga sinus oméga T. فإذا نحن معنا بالبارتي 3 الإي. الإي à l'instant T يلي هي الإم sinus اوميجا تي. بدنا نطلع الاو ام. الاو ام طبعا هي الاو ام à déterminer l'expression. Il faut la démontrer IM sur C oméga cosinus de oméga T. طبعا هيدي à démontrer. طبعا الاو ام هي او للدي ان يلي نعرف انه هو كوندنساتور اللي هي او سي اللي هي 1 sur C intégrale de I fois dt implique que UAM اللي هي UC est égal à EAM est égal à 1 sur C intégrale de IM sinus oméga T dt. يعني UC est égal à EAM الإي ام هي كونستانت بتطلع لبرا. إي ام هي كونستانت هي والسي طبعا والانتجرال دو سينوس اوميجا تي بتصير 1 sur اوميجا انتجرال دو سينوس هي موان 1 sur اوميجا كوسينوس اوميجا تي. عفوا عطينا الاي ام كوسينوس. فاذا عطينا الاي كوسينوس هون كوسينوس هون عندنا كوسينوس اوميجا تي كوسينوس اوميجا تي. يعني معناتها هون بدها تطلع سينوس. هو طالب منا نطلعها سينوس. سينوس اوميجا تي انتجرال دو سينوس اوميجا دو اي. الاي هي فيها كوسينوس يعني هون كوسينوس اوميجا تي بدها تطلع اكيد بدون الموان سينوس اوميجا تي. كوسينوس اوميجا تي. الانتجرال للكوسينوس اوميجا تي هي 1 sur اوميجا سينوس اوميجا تي. طبعا وممكن يعطونا اياها اي ايجال اي ام سينوس اوميجا تي ساعتها بدها تطلع موان اي ام sur سي اوميجا سينوس عفوا كوسينوس اوميجا تي. هيدي هي الاو ا ام يلي هي الاو للدي ان يعني الاو للكوندنساتور. Déduire la valeur de la capacité C. بدنا نطلع الفالور de C. Déduire de ce qui précède يعني أكيد la valeur de la capacité C. كيف بدنا نطلع الفالور de la capacité C؟ فينا نروح نحن معنا الU maximale للكوندنساتور للدي ان يعني معنا إياها طلعت معنا 14 ونحن بنعرف من خلال هيدي إنه الU maximale للديبول هيدي هي الU maximale de D1 يعني هيدي هي الU de D1 عفوا الU de D1
والاي ام سور سي اوميجا اللي برا هي او ماكسيمال دو دي 1 وفينا نقول انه او دو دي 1 اي ماكسيمال سي لو سينوس est égal à 1 فبتطلع الاي ام سور سي اوميجا ايجال او ماكسيمال دو دي 1 اللي نحن مطلعينها قبل اللي هي 14 فولت. فاذا نحن on a déjà démontré on a déjà démontré que on a déjà déterminé U maximal de D1, U maximal de D1 يلي هي U maximal de C طلعت معنا قد ايه؟ 14 فولت. طبعا وين الأو ماكسيمال دو دي 1 هلا؟ الأو ماكسيمال دو دي 1 فينا ناخذها هيدي الأو ماكسيمال دو سي من هون. أي متى بتكون هون الأو ماكسيمال الأو سي اي ماكسيمال؟ لما بيكون السينوس إتيجال ا 1 يعني اور الأو ماكسيمال دو سي هي إتيجال ا اي ام sur سي اوميجا. يعني هون هيدي هي الأو سي. امتى بتكون الفالور دو يو سي اي ماكسيمال؟ lorsque le sinus est égal à 1. يعني فينا نقول انه يو سي اي ماكسيمال يو سي اي ماكسيمال si sinus de oméga t est égal à 1. فصار عندنا E maximal sur C oméga est égal à 14. معناتها C oméga est égal à IM sur 14. Implique que C est égal à IM sur 14 oméga. طبعا ال EM هي 0.14 طلعت معنا sur 14 fois 100 pi. الاوميجا طلعت 100 بي معنى اياها يعني مش طبعا الاوميجا بتكون هي وحده فالور وحده بالاكزرسيس كله اذا كان نفس الجنراتور. اذا كان عم نستعمل جنراتور واحد 0.14 sur 14 بيطلع 0.01 يعني بده يطلع 1 sur pi fois 10 à la puissance moins 4 فراد. ال 1 sur pi هي 0.32 يعني 0.32 fois 10 à la puissance moins 4 فراد. d'où fois 10 à la puissance moins 4 farad ou 32 microfarad ou 32 microfarad. ميكروفاراد إذا بدي أحول من فراد لميكروفاراد بعمل fois 10 à la puissance 6. C'est la partie A. Partie B. Caractéristiques du dipôle D2. هلا عرفنا نحن انه الديبول D1 هو condensateur. D2 est donc la bobine. بما انه D1 هي condensateur اكيد D2 حتطلع بوبين. On réalise le montage de la figure 3. Voici la figure 3. On visualise sur l'écran de l'oscilloscope la tension UAM يلي هي UG. أكيد UY1 masse هي UG et la tension UBM اللي هي UR. طبعا هون صار عندنا سيركوي هو RL لأنه البوبين عندها اندكتانس L يعني هون عندنا L وهون عندنا الR فهذا السيركوي هو سيركوي RL. Montrer que la courbe A représente UG
طبعا بالسيركوي ار ال من هالنوع نحن بنعرف انه بالسيركوي ار ال وهون عندنا دو كورب، الكورب A والكورب B، وحده منهم هي الاو ا ام اللي هي الاو جي، والثانيه هي الاو ار. هلا نحن بنعرف dans un circuit RL en régime sinusoïdal le courant est en retard. مين الكورب اللي هي en retard؟ المفروض البي، لانه الكورب بي اذا بناخذها بس مونتانت، اذا بناخذها بالاتجاه اللي هو بتكون طالعه فيه، هي فونكسيون كرواسانت لورسكال كروا هي والا. La courbe B atteint le maximum après la courbe A، يعني معناتها البي هي en retard. هيدي هي en retard اللي هي لازم تكون الاو ار اللي هي ار فوا اي. pourquoi؟ لانه عندنا سيركوي ار ال en régime sinusoïdal. هيدا السيركوي هو سيركوي ار ال en régime sinusoïdal. نحن بنعرف لما بيكون عندنا بوبين مع ريزيستانس دائما السيركوي اللي بقلبه بوبين الكوران بيكون بقلبه مؤخر، يعني البوبين في روتاردي لو كوران. فاذا مشان هيك الاو ار بدها تكون اون روتار، الاو ار او اي اون روتار بارابور ا يو جي. الاو جي هي الا، الاو جي المفروض تكون الكورب ا، المفروض تكون الكورب ا. فاذا بالريبونس بارتي بي 1 partie B 1. طبعا dans un circuit RL en régime sinusoïdal, en régime sinusoïdal, le courant ou l'intensité I est en retard de phase par rapport à UG. Donc, par rapport or d'après la figure 3, or d'après la figure 3, la courbe ou l'oscillogramme B
car B atteint le maximum après A. Ou intercepte ou B intercepte l'axe des abscisses à un instant après A. Après A. طبعا toujours dans le même sens. يعني بدنا ناخذ الدو كورب يا اما طالعين يا اما نازلين بنفس الوقت dans le même sens. فمشان هيك عرفنا انه البي هي الاو ار والاو جي هي الا الكورب A. طبعا هو السؤال كان montrer que la courbe A est UG. أكيد ال A هي ال UG. طبعا هون لازم نقول إنه دو A est UG. دو ال A est celle de UG. هيدا الكيستيون هو الكيستيون A. Partie 2. D'après les oscillogrammes de la figure 4, voici la figure 4, déterminer la valeur maximale E maximale de R de la tension UBM aux bornes du conducteur ohmique et en déduire la valeur IM de l'intensité I de A. طبعا احنا قلنا الاو ار هي الكورب اللي هي اون روتار اللي هي الكورب بي. كيف بدنا نطلع الاو ماكسيمال دو ار؟ بدنا ناخذ مثلا هيدي هي الاو ار، بناخذ الايجراك اللي من هون لهون اللي هي 2.8 ديفيزيون ملتبليي بار لا سنسيبيليتي فيرتيكال اللي هي 5 حتطلع 14 كمان. ومنها بنجيب الاي ماكسيمال، يعني هون ما تغير شيء. فاذا 2 ا بارتي 2 ا بنقول الاو ماكسيمال 2 A السنة بالبارتي B. طبعا الاو ماكسيمال دو R، الاو ماكسيمال دو R هي Y، هي او ماكسيمال دو MB، هي او ماكسيمال دو MB اللي هي Y2 fois SV2 Y2 multiplié par SV2. ال Y2 هي 2.8 division multiplié par 5 فولت بار ديفيزيون، حيطلع عنا 14 كمان، 14 فولت. طبعا هيدي هي الاو ماكسيمال دو ار. الاي ماكسيمال دو ار، الاي ماكسيمال هي الاي ماكسيمال اللي مرقه بالسيركوي هي او ماكسيمال دو ار sur R sur grand R، يعني بده يطلع عنا 14 فولت divisé par 100 ohm حيطلع عنا 0.14 امبير. الاي ماكسيمال 0.14 امبير. طبعا هون فولت وهون اوم. 2B, la valeur maximale du générateur de la tension aux bornes du générateur. يعني الكورب A. الU maximale du générateur هي Y1 fois SV1 اللي هي 4 divisions من هون لهون ال Y1
4 divisions multipliées par la sensibilité verticale اللي هي نفسها هيدي هي SV1 وهي ذاتها SV2 égale SV2 لأنه هن قايلين إنه la sensibilité verticale des deux voies. فإذا U maximale partie 2B 2B le U maximale du générateur يلي هي le U maximale de AM هي Y1 fois SV1 ال Y1 هي 4 divisions حسب الفيجور 4 divisions 1, 2, 3, 4 multiplié par la sensibilité اللي هي 5 volts par division بيطلع عنا 20 volts. فإذا le U maximal du générateur est égal à 20 volts. Le déphasage phi entre l'intensité I et la tension UG. L'intensité I يعني ال ER يعني كأنه بده phi de I par rapport à UG يعني كأنه بده phi de ER par rapport à UG. Par exemple, question C, 2C بده phi de I par rapport à UG يعني phi de UR par rapport à UG يعني phi de UMB par rapport à de UBM par rapport à UAM. UBM par rapport à UAM. بدنا نطلع هول الفي تبعينا. طبعا هن نفس الفي. طبعا الاي هي ذاتها يو ار نفس الالور لانه هي ذاتها يو بي ام. طبعا نحن شفنا بالفيجور انه اليو بي ام هي اليو ار. هون على فكره ما لنا بحاجه لانفيرسون لانه الا ام والبي ام بنفس السنس. كيف بدنا نطلع الفي؟ فينا ناخذ الدو كورب هن وطالعين. اول شيء بنطلع الفي ان فالور ابسولو. الفي ان فالور ابسولو الكورب هن وطالعين انترسبت l'axe des abscisses بهالنقط. فاذا بعمل 2 بي فوا بتي دي سور جراند دي. البتي دي هي من هون لهون. هيدي البتي دي يلي هي مبينه عندي انا هون تقريبا 0.5 يعني 2.5 ديفيزيون 0.5 ديفيزيون كبيره divisé par grande D. الجراند دي هي البريود النمبر دو ديفيزيون كي كوريسبون ا اون بيريود يعني من الكريت للكريت تبعيه الكورب ا او بيان من الكريت للكريت من الكرو للكرو للكورب ا او للكورب بي. يعني فيني يا باخذ من الكرو للكرو للكورب بي او للكورب ا. بيطلعوا كم ديفيزيون؟ 1 2 3 4 ديفيزيون 4 ديفيزيون. حتى اذا بنعدهم من تحت بيطلعوا 1 2 3 4. وفينا ناخذ من الزيرو للزيرو طلعه نازله بيطلعوا 4 ديفيزيون. فاذا الفي والبوتي دي هي من هون لهون قد ايه المسافه 0.5 ديفيزيون. فاذا في ايجال اول شيء بنطلع الفي ان فالور ابسولو. ما ضروري نطلعها بدون فالور ابسولو. اول شيء ايجال 2 بي فوا بوتي دي sur grand D. Le grand D هي النمبر دو ديفيزيون entre deux crêtes consécutives اللي هن 4 ديفيزيون اللي هن بيمثلوا البريود فوا بوتي دي اللي هي 0.5 ديفيزيون. الفرق بين الدو كورب هن وطالعين او هن ونازلين sur 4 ديفيزيون. طبعا هون ما ضربتها بالسنسيبيليتي اوريزونتال لانه اصلا بدها تروح فوق. بدي اضرب بالسنسيبيليتي اوريزونتال وتحت بالسنسيبيليتي اوريزونتال بتروح. بيطلع عنا بي sur 4 راديان. بي sur 4 راديان لانه 2 فوا 0.5 1 sur 4. هيدا الفي ان فالور ابسولو. هلا اذا بدي شيل الفالور ابسولو نحن قلنا الاي اي ان روتار يعني في دو اي par rapport à UG تطلع moins pi sur 4 radians. Pourquoi? Car I est en retard
de phase par rapport à UG. Déjà démontré, hein, on a déjà démontré dans la question avant que I est en retard. بما انه الاي اي ان روتار واصلا السيركوي هيدا بقلبه بوبين يعني لما بيكون السيركوي بقلبه بوبين فحتكون الاي est en retard de phase par rapport à UG. هيدي هي الفي de I par rapport à UG. Laïka. Partie 3 هلا. Sachant que I égale IM cosinus oméga T, déterminer l'expression de UAB au borne de la bobine en fonction de LIM oméga et T. فإذا معنا بالبارتي 3 معنا الإي بالبارتي 3 معنى الإي égal à IM cosinus oméga T. بدنا نطلع الإكسبريشن ب3 de UAB en fonction de L ou IM ou oméga et T. UAB اللي هي هون هي AB اللي هي بوبين. بالبارتي A مطلوب UAB est égal à combien? كإكسبريشن. À quoi est égal UAB? UAB اللي هي الأولى للبوبين هي petit r fois I plus L multiplié par DI sur DT. طبعا ليه؟ لأنها بوبين. UAB هي الأولى للبوبين. طبعا احنا البتي R هي 0 لأنه la bobine est purement inductive. فحيطلع معنا L multiplié par la dérivée D sur DT de I à l'instant T اللي هي IM cosinus oméga T. طبعا هو شو طالب؟ طالب l'expression de UAB en fonction de L بالسؤال en fonction de L, IM, oméga et T. مش طالبة en fonction de L et I. لو طالب en fonction de L et I كنت تركتها L de I sur dt أو L et I prime مثلا. بس لأنه في T فإذا مجبورة أعمل dérivé par rapport à T يعني حتطلع ال UAB égal moins L oméga IM. طبعا ال IM هي constante بخليها برا والكوسينوس اوميجا تي بتصير موان سينوس اوميجا موان اوميجا سينوس اوميجا تي سينوس اوميجا تي. هيدي هي الاكسبريشن دو او ا بي. يعني الاو ا بي حتطلع الاو ا بي يلي هي الاولى البوبين يعني هي دو دي دو يلي هي البوبين قد طلعت ال اوميجا موان ال اوميجا اي ام سينوس اوميجا تي. من ناقشه السينوس عملنا ديريفي للكوسينوس تطلع موان سينوس. هاي هي الاو ا بي يلي هي الاو دو دي 2. Écrire l'expression de UG en fonction du temps. l'UG en fonction du temps شو كيف الفورمولا لها؟ هي U maximale de G l'UG en fonction de T بالبارتي B بدهم l'expression de UG en fonction de T. كيف شكلها هون بهذا الدرس؟ الUG هي U maximale de G كفورم. بروح بشوف الفورم دو اي كيف انا اعطوني الفورم دو اي على الانستان تي هي اي ماكسيمال كوسينوس دو اوميجا تي. فالاو جي حتكون او ماكسيمال دو جينيراتور كوسينوس اوميجا تي بلس في لمين للاو جي لانه انا عم طلع الاو جي بار رابور ا اي لانه نحن الاساس عندنا الفي دو اي 0. طبعا الاو ماكسيمال دو جي من شوي طلعناها بالكيستيون اللي قبل طلعت معنا 20 والفي دو اي بار رابور ا اي جي طلعت موان بي سور 4 فبتكون الفي دو اي جي بار رابور ا اي هي بلس بي سور 4. طبعا
يعني حتطلع اليو جي هي 20 كوسينوس الأوميجا ما تغيرت ضلت 100 بي تي وبلس بي سور 4 راديان لأنه هون اليو جي هي ان افانس دو فاز بار رابور ا يو ار او اي. يعني إذا بنرجع بنشوف الرسمة الكورب هي اليو جي هي ان افانس دو فاز بار رابور ا يو ار او اي. على فكرة هون لازم ننتبه لشغلة إنه اليو ماكسيمال دو جينيراتور لازم تكون أعلى من اليو ماكسيمال دو ار أكيد. En appliquant la loi d'additivité des tensions entre A et M, déterminer la valeur de L et en donnant à T une valeur particulière. Yani on va appliquer la loi d'additivité des tensions et on va donner à T une valeur particulière pour déterminer la valeur de L. Partie 4. Partie 4. فإذا شو بنقول؟ Partie 4, on va déterminer la valeur de L en appliquant la loi d'additivité des tensions. D'après la loi d'additivité des tensions. EAM est égal à E plus E. يعني عندنا EAM est égal EAM est égal à EAB plus EBM. UG est égal à U للبوبين plus ER. طبعا ما ننسى انه اليو ار هي ار فوق اي واليو للبوبين طلعناها من شوي واليو جي طلعناها. يعني عندنا اليو جي يلي هي 20 كوسينوس de oméga t أو 100 pi t plus pi sur 4. هيدي هي اليو جي. واليو بي هي ال اوميجا moins ال اوميجا اي ام سينوس عفوا سينوس سينوس دو اوميجا تي ليك اليو بي. اليو بي هي moins ال اوميجا اي ام سينوس اوميجا تي. وعندنا اليو ار اللي هي ار فوا اي بلس جران ار multiplié par اي. شو هي الاي؟ هي اي ام كوسينوس اوميجا تي. هن عطينا الاي ام الاي يعني الاي ام كوسينوس اوميجا تي. احنا شو بدنا نطلع الفالور دو ال. طبعا نحن هون لحتى نطلع الفالور دو ال اون فا شوازير اون فالور بارتيكوليير دو تي. شو هي الفالور بارتيكوليير دو تي؟ حاخذها اذا بدي اطلع الفالور دو ال ما فيني اخذ الاوميجا تي زيرو لانه اذا اخذت الاوميجا تي زيرو حيطلع معي هون زيرو بتروح ال فانا بدي اطلع ال. pour déterminer L, il faut choisir une valeur particulière de T. شو هي الفالور particulière de T؟ طبعا هيدي الريلاسيون هي vérifiée quel que soit T. En particulier pour oméga T égale pour oméga T égale pi sur 2. Oméga T égale pi sur 2 radians. ليش ما اخترت زيرو؟ لانه اذا اخترت زيرو ما بستفيد شيء، بتصير بيطلع عندي هون سينوس دو زيرو زيرو، ما بقدر اطلع الفالور دو ال، فانا بدي اختار فالور ما يكون زيرو، ما اقدر يعني اقدر اطلع منها الفالور دو ال، فانا حاخذ الاوميجا تي اللي هون بي سور 2 راديان، يعني كاني اخذت التي هي بي سور 2 اوميجا. الاوميجا هي 100 بي، يعني بيطلع بي سور 2 fois 100 بي، يعني est égal à 1 sur 200 secondes.
200 secondes. يعني كأني اخترت الفالور دو تي هي هيك. فأنا شو بدي أعمل هلا؟ بدي آخذ الفالور بارتيكولير دو تي يلي هي طبعا أنا حآخذ هيدي 20 كوسينوس، حأرجع أكتبها، بدي آخذها بي سور 2، يعني حيطلع عندي 20 on remplace oméga t par pi sur 2. بيطلع عنا 20 cosinus de pi sur 2 plus pi sur 4 est égal à moins L oméga im sinus de pi sur 2 اللي هي 1. وهون حتروح هيدي بلس 0 لأنه كوسينوس دو بي سور 2 هو 0. فهون بكون تخلصت من الريزيستانس وبطلع ال. هلا كيف بدي اطلع ال بدي اقسم 20 كوسينوس دو بي سور 2 بلس بي سور 4 اللي هي موان سينوس بي سور 4، يعني هيدي حتطلع موان 20 سينوس بي سور 4 اللي هي راديكال دو 3 sur radical de 2 sur 2 est égal à moins L oméga IM. أكيد سينوس دو بي سور 2 هي 1، فبتطلع ال إيجال moins 20 sinus de pi sur 4, يعني radical de 2 sur 2, divisé par oméga IM. طبعا الأوميجا هي 100 بي، يعني موان هون بتروح لموان أكيد، حيطلع 10 radical de 2 sur 100 pi fois 0,14. الإي إم هي 0,14. طبعا هون حيطلع عنا 1 sur 10 1 sur 10 واجمالا راديكال دو 2 تقريبا 1,4 على 0,14، يعني حيطلع عنا 1 sur بي، بيطلع الجواب 0,32 هنري الجواب، لانه 1 sur بي هي 0,32، يعني عنا 10 راديكال دو 2 بيطلع الجواب 0,32 هنري. هيدي هي الفالور دو ال، يعني ال هتطلع 0,32 هنري. Henry. L'inductance du dipôle des deux.